أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لام زير لي همزة زير ياء لي لي لام کڑی زبر لا لإيلا فازر في لإيلاف قاف پیش قو را زبر یا رای قو رای قرای شین دو زیر شین قریشن. اب شی دو زیر ہے نا یہ ختم کر دینی قریش لإيلاف قريش آگے بچو حمزہ کھڑی زیر ای لام کھڑی زبر لا ایلا فازر في إيلاف هازر ميم هم إيلافهم إيلافهم اگر رازر حارح لام زبر لا ريح حاٹ نہیں کر کے ريح لا ريح لا تا زبر شين تش ريح لا تش شين زير شي ريح لا تشي تا زبر ألف مد تا جب الف پر مد ہے بچو دو الف لمبا کرنا ہے مطلب زیادہ لمبا کرنا ہے. ريح لا تشتا حمزة زير إي رحلة الشتاء واو زبر صاد وص جو واو کے بعد الف خالی لکھا ہوا ہے نا اور لام بھی خالی لکھا ہوا ہے. ال کا حمزہ سائلنٹ ہو جائے گا اور لام صاد میں مل جائے گی. واو زبر صاد وص صاد زبر یا صوی وصوی فازر في والصيف اب وقف کرنا ہے والصيف إيلافهم رحلة الشتاء والصيف
आगे बच्चे फा ज़बर लाम फल या ज़बर आइन या फल या बा पेश बु फल या बु दाल पेशवा दू फल या बुदू را زبر با رب با زبر با رب فليعبدوا رب أي ها كري زبر ها زال زبر لام زل هذا با زبر يا بي تا زيرتي بيتي अब वक़फ़ करना है हाज़ल बैत फलयअबुदू रब्ब हाज़ल बैत। आगे बच्चों अगली आयत में अलिफ खाली लिखा हुआ है, हम उसको ज़बर देंगे। हमज़ा ज़बर लाम अल लाम ज़बर ला अल्ला ज़ाल ज़ेर या मद ज़ी الذي همزة زبر طاء طو أطو عين زبر ع أطع ميم زبر ما أطعم ها پیش میم هم أطعمهم ميم زين نون من جيم پیشوا جو من جوع عين دو زير عين من جوع अब दो ज़ेर नहीं पढ़नी, वक़फ़ करेंगे। 5 लिखा हुआ है आगे, ये भी आयत जैसा ही होता है। मिन जूअ बोलो अल्लज़ी अतअमहुम मिन जूअ वाव ज़बर वा हमज़ा कड़ी ज़बर आ वा आ मीम ज़बर मा वा आ मा नून ज़बर ना वा आ मना हा पेश मीम हम وآمنهم ميم زين نون من خا زبر وخو من خو فادو زير فين من خوف
मिन खौफिन, अब दो जेर नहीं पढ़नी, मिन खौफ, व आमनहुम मिन खौफ, सदक़ल्लाह